نقول لك الحمد لله يا ربي، نشكر الطاقم الفني، نشكر الانصار خاصه بنا ساندونا بقوه وكانوا هما السند تاعنا بهم باش دخلوا لي دي بيت. الحمد لله يا ربي فرحنا مع العيد هذا، ونقول لهم صحه عيدكم ان شاء الله. افري اللي رطيت لاكسيون هذيك عاودت وليت ماركيت مبوبي صح، ما يفعلش باللي لي روبير تما في لي روبير ديجا كنت عييت في فلاكسو هذيك، لي روبير راحوا لي الحمد لله يا ربي، ربي ما خليش نزعف ثاني. نقدر نقولوا باللي الاتحاد راهو قريب من التاهل ان شاء الله، نقدر نقول لك باللي ان بوا اللي يدخل جنرال مزيان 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 كيما يقولوا. لمن تهدي هذا البيت؟ نهديه للوالدة ان شاء الله، نصب لها الشفاء الحمد لله يا ربي، اللي نقدر نقول باللي راهي مليحة والحمد لله ان شاء الله تتبرى ان شاء الله. صحة عيدكم. الله صحة عيدكم. رضا يمبال فيكتوار اجوردي، يعني وش هو الشعور تاعك؟ Oui, on savait qu'on devait gagner ce match à domicile. On savait que c'était possible après le match aller là-bas au Zamalek. On a travaillé avec sérieux, on a fait ce qu'il fallait, voilà, on a remporté les 3 points. Maintenant, je pense qu'on est un pied en quart de finale. Il faudra s'assurer les 2 autres matchs et Inch'Allah sera le faire. On a vu que Belhassen Farah Bizaf après le but Diallo. Oui, ça fait du bien, c'est une libération parce que ça fait des mois qu'il galère. Mais j'ai toujours continué à y croire, j'ai patienté. كما يقولوا واش التعليق تاعك على الفرحه هذه اليوم بلا فيكتوار هذه؟ دوك افري الماتش نقدر نقول الحمد لله، باسكو افو الماتش كان علينا بريسيون تيريب، وين حضرنا المباراه كتجوا غير مريحه، افري لونيون هذاك ديمي يزيد في ليجيب، الحمد لله يا ربي، فيكتوار اليوم مي في فرحنا الدوبلي تاعنا اللي جا بقوه نشكرهم بزاف، مام لي جوار اداو مباراه كبيره. دركا نسيو نحضروا المباراة الجاية في الدور مليحة آخر العيد إن شاء الله نعيدوا بصحة ولحنا، عندنا مباراة صعيبة اللي تسنى فينا كونت الليدر اللي ربحت اليوم ثاني ربح كونتر ليكيب تاع زيمبابوي، ليكيب عندهم 7 بوان، سي أن بون ماتش أجمل. جيتي راكو بريمي اليوم، راكو بريمي بلي بيت زيادة، يعني بريمي بلي بيت زيادة لافونتاج تاع لي بيت، يعني واش التعليق تاعك على هذا لافونتاج اللي راهو؟ من أسد كونسيرف هذاك لافونتاج تاع لعبنا بارتيكي اللي عندنا، ماشي عندنا لافونتاج تاع لي بيت، بارتيكي اللي رانا خير من قعدنا معاهم وربحنا، سي ان ماتش ديفيسيل، سيرتو في خاطر ليكيب اللي عاود تولات بقوة، سي نحضر المباراة كيما لازم الحال، نعاودو نيكيبيري ولي سبوندي جوار سيستوندي، إن شاء الله تكون عندنا كلمة في هذا الحال. نشوفوا فاروق اليوم الحاجه المليحه هي انكم ما تلقيتوش اهداف. سي انكوراجون على كل حال، باسكو اللي ما لعبناهم كاع في الشامبيونز ليغ لا بليبار انكيسينا، كنت غير هذاك البيت هذاك انكيسينا في ليجيبت على كل حال، هذوك الدو بوان نقدموا عليهم. كيف صبي صوت يا سانجو؟ يا بو دار ميابل يا سانجو. هيدي تقييم المباراه. Primeiro, defrontámos uma bela equipa. Joga muito bem, temos estável a olhar. Segundo lugar. Se tivéssemos essa arbitragem na Alexandria, nós tínhamos ganho. Muito bom para o SM. Muito bom árbitro. Não podemos fazer mais. Mas também porque não nos deixaram fazer. بس هما ما ادوناش الفرصه، التحكيم ما ادوناش الفرصه ان احنا نعمل اكثر من كده. مش نونديش تيزير كو اس ام ام بو ايكيب. بس برضه هو عند كلامه ان فريق الاتحاد العاصمه فريق جيد وفريق كويس. Agora que o Al Daribia já ganhou o jogo da CAPS, agora ficou mais difícil a nossa situação. Tinham dito na véspera do jogo que este era jogo decisivo. كان حد قال في المؤتمر اللي كان قبل المباراه ان ده كان ماتش مباراه حاسمه. تا بروفات نون فوي. وده اثبتنا ان مش مباراه حاسمه. تا ماتش ديفيسيل اي فرداد. هي فعلا بقت اصعب الاوضاع، ده صح. مش غانيامز جوج بروسيم جوكس. احنا لو كسبنا المباريات اللي جاي القادمه الاثنين. نو شومز ابوراتش. هنتاهل. اسبريمش كونسيجير اس. فنتمنى ان احنا نقدر نكسب مباراتين. العشرة من كيكيبا دا جاليا
sofrer da arbitragem no Egito também, que não foram justos com a equipa da Argélia, e eles acham que não houve nenhum erro de arbitragem hoje. Eu tenho que responder aos jornalistas. Não recebo comentários dos jornalistas. Se não, vem ele para aqui e vou para ali. في أسئلة تانية كمان؟ Podíamos resolver o jogo na primeira parte, mas continuamos também a perder as oportunidades, a falhar as oportunidades claras. Se conseguíssemos marcar na primeira parte os dois golos, conseguíamos já. Completamente de acordo. Esse também é um dos nossos grandes problemas. Construímos 5 oportunidades e não fazemos golo. As coisas ficam muito difíceis assim para nós. Mas deixe-me só dar um exemplo do árbitro em relação àquela pergunta que aquele senhor me fez. O senhor sabe quanto tempo é que o SM ficou no chão e não deixou jogar? Récupérateur du milieu de terrain. Alors, pour te dire
on n'a pas trouvé toujours l'équilibré dans l'équipe, mais de toute façon, si à la fin, moi je trouve qu'on a fait un très bon résultat parce qu'on a terminé le deuxième avec Omolia, c'est fait. On n'a pas perdu le championnat contre les Sétif, on a perdu les matchs qu'on n'a pas gagné, qu'on a marqué beaucoup des occasions, mais on n'a pas marqué. Maintenant, ça marche, il a la confiance. Alors ça aussi, ça compte le football. Comment on doit gérer maintenant? On doit continuer. Il y a encore un travail à faire, un travail dur. Et je vais demander aussi aux joueurs de continuer de travailler comme ils ont toujours fait, avec beaucoup de concentration, avec beaucoup de volonté et surtout la concentration. Maintenant, il reste les deux matchs durs avant qu'on va avoir une petite vacance. Et j'espère, Inch'Allah, qu'on va gérer les deux matchs. Oui, c'est toujours être premier que le dernier, ça c'est clair. Alors on a quelque chose en main, j'avais dit ça aussi aux joueurs avant le match, on a les clés, c'est à nous d'ouvrir la porte. Ils ont ouvert la porte maintenant, il reste les deux matchs. C'est une bonne option que tu aies la première, que tu aies 7 points. Il reste un match à l'extérieur, un match à domicile. Le dernier match à domicile, normalement, c'est aussi un avantage, moralement. Alors, je pense qu'on va profiter de tout ça. Et maintenant, c'est le joueur, parce que le Champions League, c'est le plus haut championnat qui est là. En Europe, en Afrique. Alors, si tu as l'opportunité pour se qualifier, il faut prendre ça avec les deux mains. Maintenant, ils ont travaillé. Ils ont travaillé dur. On a fait beaucoup d'entraînements avec beaucoup de concentration, avec beaucoup de volonté. On a le up and le down dans les mois que je suis venu. Maintenant, ils ont quelque chose en main. Je dis, il faut garder ça en main et continuer les deux matchs. Et Inch'Allah, on va se qualifier pour le cas final. بعد بسم الله الرحمن الرحيم وبن صحة رمضانكم. ما يخفاك صح اللاعبين، نشكر اللاعبين اللي قاموا بالواجب تاعهم باش درنا نتيجة إيجابية ضد فريق اللي راهو من بين أحسن الفرق العربية اللي هو الزمالك. دوك المرض تاعي كان بالك ساعد اللاعبين باش تحصلنا نتيجه ايجابيه. دوك الانسان يخلي الناس اللي يحكموا على المرض تاعي. ما يخفاكش ثاني كنا نلوم نفسي في لقاء الذهاب اللي وين في ثلاث دقائق وين ضيعنا ثلاث نقاط. دوك الانسان كانت مسؤوليه كبيره عليا باش نعاود نرد الجميل تاع الانصار تاع اللاعبين تاع لا ديريكسيون مام البريزيدون باش الحق باش اونكوراجاني باش ندير ان كرون ماتش. الانسان دوك ينسى المقابله هذه، دوك يخمم المقابله اللي راهي جايه اللي راح تكون صعيبه، لان هذاك هو الفارق اللي راح نديروه باش نتحصلوا على المرتبه الاولى ان شاء الله. دوك اللاعبين، دوك بعض اللاعبين وين ما عندهمش الاكسبيريونس باش مقابلات كيما هادو، دوك شفتوا المقابله وين كانوا في المستوى، خاصه الشوط الاول كانت كنا شويه خايفين من الفريق، مي الحمد لله وين عدنا استرجعنا الامكانيات تاعنا و وعرفنا كيف نسيروا المقابله، خاصه الهدف الاول اللي ساعدنا في الدقائق الاخيره تاع الشوط الاول اللي خلانا ندخلوا في المقابله بقوه، وكنا قادرين نسجلوا اهداف كثيره. مي لا غالب ان شاء الله احنا ننسوا المقابله هذه ولازم نصلحوا الاخطاء اللي درناهم سواء الجانب الدفاعي ولا الجانب الهجومي باش نكونوا واجدين ان شاء الله مقابله تاع ليبيا اللي راح تكون مقابله صعيبه. عبد الغني، بالنسبه لك المجموعه اكيد فيها الزمالك وطرابلس، هل تذكر راح يمر منهم الاتحاد تعادل في مصر، فوز على الزمالك، فوز على طرابلس، ممكن نقطة في تونس إن شاء الله راح تخليكم يعني متأكد بنسبة كبيرة في القادم، لأنه لا قدر الله تعادل فوز الزمالك راح تصبح المجموعة تسقط في ثلاثة. إن شاء الله احنا اللاعبين دوك نطلبوا منهم خاصة عندنا غدوة نقول لك روبو بور لي جوار سيرتو سي البلون فيزيك و ميم مونتالمون، إن شاء الله يريحوا وكي ندخلوا التدريبات لازم نخمو على المقابلة لأن هي المفتاح باش نتأهلوا. حنا دوك رايحين لتونس باش نديروا نتيجة إيجابية، لما الفوز
اصلا عندنا امكانيات باش نفوزوا عليهم مارغري بالك ستين بون ايكيب اللي بالك ما لعبوش البطوله تاعهم دوك مشاك ماتش يديروا لي دي ريزلت بوزيتيف ان شاء الله حنا نروحوا لتما باش نديروا نتيجه ايجابيه ونجيبوا لي 3 بوين باش نسهلوا المهمه بالنسبه لنا خاصه ان اللقاء النهائي مع الفريق زيمبابوي راح يكون في ملعبنا دوك حنا ما نخموش على المقابله هذيك نخمو على الاتحاد الليبي ان شاء الله بيان سير دوك انا ما خفالكش انا مام نكون رابح ضد فريق الزمالك هدف مقابل صفر راح تكون ضغط عليا وين لقاء الذهب اللي لعبنا في الزمالك وين كنا قادرين نسجلوا اهداف دوك انا ما نلومش كما يقول لك المهاجمين ما نلومهمش ما مسؤوليه عليا انايا دوك هذه راجع ثاني ما يخفالكش ان العام هذا وين جوزنا مراحل صعيبه خاصه تغيير المدربين اللي لحقت وين ثلاث مدربين في الموسم بالاضافه الى النتائج بالك السلبيه ماكري تكلاسينا الترتيب تاعنا راهو مرتبة الثانية مع مولية الجزائر دوك ان شاء الله احنا نسعى اللاعبين نتكلم معاهم دائما نقوموا بالواجب تاعنا في التدريبات خاصة في الجانب الهجومي دوك مع الانتدابات هذه راح تخلق بالك خاصة نجاوبك عليها بصراحة اللي كي تكون لا كونكيرونس بين اللاعبين راح تخلص اتحاد العاصمة راح يفوز بالمقابلات وتكون نتيجة ايجابية بالنسبة للمهاجمين والفريق اتحاد العاصمة. يخفى لك دوك الناس قال لك حنا خيرنا الملعب بولوغين حنا ما خيرناش دوك كنا مسؤولين كاع من الاداره من المدربين من لاعبين اللي تفاهمنا كانت الاغلبيه اللي قال لك بولوغين من اللاعبين نظن انهم حبوا يلعبوا 5 جويليا الحمد لله لعبنا بالك سانتك راهو شيء وهو خير لكم وين حنا درنا ان ديسيزون باش نلعبوا بولوغين ربي عاود خلانا نلعبوا 5 جويليا وحققنا نتيجه ايجابيه ما يخفاكش انا واحد من الناس نفضل نلعب 5 جويليا لانه انصار راهم بعد علينا مام اللاعبين بالك انصار يديروا ضغط علينا دوك الانسان لاعب راهم قام بالواجب تاعهم وان شاء الله راح نكملوا نلعب 5 جويليا ولما لا العام الجاي ان شاء الله نلعبوا البطوله الوطنيه في 5 جويليا. يوسف يحيى بعد نجري تو لسي تو اي شيف انترونور مي لي اكتور C'est eux qui jouent sur le terrain. Alors moi j'ai toujours dit, je suis derrière les joueurs. Si eux choisissent de jouer à Bollerin, je suis derrière eux. Si eux choisissent de jouer à Saint-Germain, je suis derrière eux. C'est vrai qu'on a fait des grands matchs à Saint-Germain. Alors ça on doit dire aussi. Les grands matchs ça joue dans les grands terrains. Ça aussi, et, tu ne vas pas avoir Barcelone au Real Madrid, je vais dans un petit terrain, c'est impossible. Alors, si on veut être une grande équipe, on doit jouer dans un grand terrain. Mais de toute façon, le choix, jusqu'à présent, peut-être c'était un avantage à nous de jouer ici, mais tu ne sais jamais. Ça, c'est toujours après le match. Une dernière question. Pourquoi tu as découvert sur le marché De toute façon, il faut comprendre, il reste deux matchs capitales. Je dois travailler avec les joueurs qui sont là, alors je respecte les joueurs qui sont là. C'est vrai qu'on essaie de trouver des occasions pour renforcer l'équipe, mais pour le dire ce poste ou ce poste ou ce poste, ça dépend aussi un petit peu de l'occasion que tu vas avoir. Oui, bien sûr. Bien sûr, mais maintenant on est en train de récupérer aussi des blessures. Peut-être il y a aussi des joueurs qui veulent partir. Ça aussi, il faut calculer. Alors je veux être discrètement et je dis on est en train de faire notre boulot, mais il reste notre boulot essentiel avec les joueurs maintenant. Merci. Bonne nuit.